السلام علیکم نگولیں چاروں کو گوشدارو کام انہیں مگا شمارا درا حضرو تانی بڑو بار ماں مرچی پیدا گاں گو شما واسطہ یک نوکیں رنگیا و نوکیں یک وطی پر بندیا ماں امید کنا کہ انشاءاللہ شما ہمارا چارے تو گوشدارت ہمارا دل بڑی دیت اگر غلطی اور ردیے بیت ماں چا شما چھے پہلی لوٹیں چا استاد واجہاں چھے یہ رولا گوشگیں گوشی کہ من تئی یار تو منی دلدار من تئی یار تو منی دلدار تو منی دوست من تئی دشتار تو منی دوست من تئی دشتار بیا کنے سہتے گند کو دیدار بیا کنے سہتے گند کو دیدار بیا شپی پاساں سنبہیں ڈولے بیا شپی پاساں سنبہیں ڈولے سرشپا تھا کہ محلبیں باما سرشپا تھا کہ محلبیں باما گلہو زنگاں شردلے ریچیں گلہو زنگاں شردلے ریچیں ترانگو گیراں چوتگڑ پیچیں پرپکیں دل بندہ گراں بوسے پرپکیں دل بندہ گراں بوسے مہپراں شیشاریں بکان پریچ مہپراں شیشاریں بکان پریچ تو منا انبازاں بزیر گھر میں تو منا انبازاں بزیر گھر میں پروش منی آسیگیں دلے تھونا پروش منی آسیگیں دلے تھونا کش منا دنیائے عذابانی کش منا دنیائے عذابانی تو منا سالوں کی بدے زندی منترا بانوری براں تہتے منترا بانوری براں تہتے من تئی لاچاراں زہیرانی من تئی لاچاراں زہیرانی تو منی شازو مرادانی تو منی شازو مرادانی